عليك يا رسول الله وسلم عليك يا رحمة للعالمين سبحان اللہ اساں سب غلام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں غائرہ کلام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں چھاجی گنتی گوسے آزم ہوا مجھے زبان کردی سنا چھا مجھے زبان کردی سنا چھا دل ساتھ مدا نام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں غوثِ اعظم جو شان وڈو آ رب جو قسم سے مان وڈو آ تازہ کھائندا تام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں غائرہ کلام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں سبحان اللہ پیرن میں مٹا پیر وڈو آ چھو نہ چواں دستگیر وڈو آ ڈنڈا پیغام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں حسن حسینی موب مٹھوا بخشن چاندیا سید سٹوا سداندا سریام دستگیر جایوں اساں سب غلام دستگیر جایوں سبحان اللہ الحمدللہ ساڈے یاری شریف کے پروگرام سائیں محمد چانڈے صاحب کے بھلی کار